بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إن أنتم إلا مفترون. يا قوم لا أسألكم عليه أجرا إن أجري إلا على الذي فطرني أفلا تعقلون. ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين. قالوا يا هود ما جئتنا ببينة وما نحن بتاركي آلهتنا عن قولك وما نحن لك بمؤمنين إن نقول إلا اعتراك بعض آلهتنا بسوء قال إني أشهد الله واشهدوا أني بريء مما تشركون من دونه فكيدون جميعا ثم لا تنظرون. إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم. فإن تولوا فقد أبلغتكم ما أرسلت به إليكم ويستخلف ربي قوما غيركم ولا تضرونه شيئا إن ربي على كل شيء حفيظ. ولما جاء أمرنا نجينا هودا والذين آمنوا معه برحمة منا ونجيناهم من عذاب غليظ. وتلك عاد جحدوا بآيات ربهم وعصوا رسله واتبعوا أمر كل جبار عنيد. وأتبعوا في هذه الدنيا لعنة ويوم القيامة ألا إن عادا كفروا ربهم ألا بعدا لعاد قوم هود. وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره هو أنشأكم من الأرض واستعمركم فيها فاستغفروه ثم توبوا إليه إن ربي قريب مجيب. قالوا يا صالح قد كنت فينا مرجوا قبل هذا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وإننا لفي شك مما تدعونا إليه مريب. قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني منه رحمة فمن ينصرني من الله إن عصيته فما تزيدونني غير تخسير. ويا قوم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب قريب. فعقروها فقال تمتعوا في داركم 3 أيام ذلك وعد غير مكذوب. فلما جاء أمرنا نجينا صالحا والذين آمنوا معه برحمة منا ومن خزي يومئذ إن ربك هو القوي العزيز. وأخذ الذين ظلموا الصيحة فأصبحوا في ديارهم جاثمين كأن لم يغنوا فيها ألا إن ثمود كفروا ربهم ألا بعدا لثمود. قال الله تبارك وتعالى وإلى عاد نعطف المعمولين على المعمولين لعامل واحد وعاطف واحد جائز لنا عرافم لا يسالفنا لو أرسلنا إلى عاد ودعت لاك
አኻሁም ፊነሰብ በነሰብ ወንድማቸውን ላክንላቸው ሁደን ስማቸው ሁድ የሆኑን መላእክተኛችንን ላክንላቸው ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ። እንግዲህ ከነሱ ዘር የሆነ መግባባት የሚችሉት ጸባውን የሚያውቁ ሳዲቅ መሆኑን ሁድን ዓድ ወደ ተባሉ ቀቢላዎች ላክንላቸው። ቃለ ሁድ ለዓድ ምናሉ ያ ቀውሚ እናንተ አረዶቼ ሆይ እናንተ ሰዎቼ ሆይ እዕቡዱላህ አላህን ብቻ በብቸኝነት አምልኩ ተገዙ ወሒዱ ማለኩም ለእናንተ የላችሁም ምን ኢላህን አምላክ ማዕቡድ የላችሁም ገይሩህ ከሱ ሌላ የሚመለክ በሐቅ የላችሁምና በብቸኝነት አላህን ብቻ አምልኩ። ኢን አንቱም እናንተ አይደላችሁም አሏቸው። ኢን ሀዚህ አናፊያ ወልቀሪና ኢላ ባዕዳህ ምልክት ናት ብለናል። እንግዲህ ኢላ ከኢን በኋላ ከመጣይ ሸርጥ አንልም፣ ላኪንሃ ዓላማ። ኢን አንቱም እናንተ አይደላችሁም ፊ ዒባደቲኩም ገይረላህ ከአላህ ሌላ ያለን በማምለክ እናንተ አይደላችሁም ኢላ ሙፍተሩን እስሙል ፋዒል ነው አሁን የተፈለገው፣ በተቅዲር ነው የሚታወቀው ብለናል። እንደዚህ አይነት ነገር ስለዚህ ቀጣፊ ዋሾዎች እንጂ አይደላችሁም። ከአላህ ሌላ ኢላህ ስለሌለ አለ ብላችሁ ከአላህ ሌላ በማምለካችሁ እናንተ ዋሾ ቀጣፊዎች እንጂ አይደላችሁምና ከፍቲራ ከከዚባችሁ ተብታችሁ አምናችሁ አላህን በብቸኝነት አምልኩ የሚል ዳዕዋ አሰሙ ሁድ ለዓድ። ያ ቀውሚ እንግዲህ መቀበልም እንዳለባቸው ዳዕዋቸውን ምክንያት ሲነግሯቸው እናንተ ሰዎች ሆይ ላ አስአሉኩም አልጠይቃችሁም ዐለይሂ በዚህ በዳዕዋዬ በተብሊግ ሪሳላዬ ላይ አጅረን ደመወዝ ምንዳ ሰዋበን ወጀዛአን አልጠይቃችሁም። የምጠይቃችሁ ቢሆን ገንዘብ ለማሰባሰብ ነው። እንዴት እንችላለን ይሄን እንዳትሉ ነበር። እኔ ደግሞ ምጠራችሁ መጃነን ነው ቢላ ሸይ። ኢን አጅሪየ የኔ ምንዳያ አይደለም አሁንም ኢንና ፊያና ኢላ ዐለ ለዚ ፈጠረኒ አይ ኸለቀኒ እዛ በፈጠረኝ ጌታዬ ላይ አጅሬን የምፈልገው ከሱ እንጂ ከናንተ አይደለም። አፈላ ተዕቂሉን ለመሆኑ አታውቁም አትረዱም ወይ? እንዴት እፍትራአን መርጣችሁ ተውሂድን ትታዋላችሁ? በማለት ሁድ ዐለይሂ ሰላም ጥሪያቸውን ለዓድ አሰሙ። ወያ ቀውሚ እናንተ ሰዎች ሆይ እስተግፊሩ ረበኩም ጌታችሁን ማርታ ፈልጉ ከጌታችሁ أي بالإيمان به. لشيخ هو إمام المفسرين استغفروا في هذا الموضع معناه آمنوا به ناو يلا مكوسايا من استغفار يلا الله مشركين من على رقم بلوال عيمر. الذي في هذا الموضع استغفروا من بلا يفسر ابن جرير قال معي آمنوا مالتنا. الشيخ السعدي اللجات الله يساتشون تفسير استغفار النا توبة بأن سيمتوا بمن لم يفسروا النا. ስለዚህ ጌታችሁን ማርታ ጠይቁ ማለት መኑበት በብቸኝነት ثم توبوا إليه ካመናችሁ በስተኋላ ደግሞ ወደ አላህ ተመለሱ من ذنوبكم ومعاصيكم وسيئاتكم ይህን ካረጋችሁ يرسل السماء عليكم በእናንተ ላይ ዝናብን ይልክላችኋል مدرارا ብዙ ሲሆን ሙተታቢያን ብለው የሚፈስሩ አሉ፣ ከሲረም ብለው የሚፈስሩ አሉ፣ ሙተላዚማ። እንግዲህ አንድ ነገር ከተደጋገመ ከተከታተለ ምን ይሆናል? ብዛት አለ። المهم من الدر እንግዲህ አሸባብ ሲየግ المبالغه ወደ 9 አልፋዞች ያመጣሉ። ከዛ መሃል ሚፍዓል ደረ ለበኑ ደረ الماء ይባላል የበዛ ጊዜ የተንቧቧ ጊዜ። ስለዚህ ከዛ ከደረ ሙባለጋ ሲጋሲ ቢና ሲያረጉ ሚድራ አይ አና አልሚማ ወራአ ምንድነው የሚሆኑ ዚያዳዎች ናቸው። ሚድራ
ለዚህ ከአያው የምንረዳው እንግዲህ በአላህ ማመን ወደ አላህ መተውበት لنيل الغيث سبب شرعي ويزدكم يጨምራችኋል معطوف ነው በዩርሲል ዩርሲል እኮ መጅዙም ነው ለተخلص ምን ተደርጎ ነው በከስራ ተሐርኮ እንጂ ጀር እንግዲህ ፊዕል ላይ አይገባ ويزدكم ይጨምራችኋል ቁወተን ኃይልን ኢላ ቁወቲኩም ወደ ኃይላችሁ እንግዲህ በኃይላችሁ ይመኩ ነበር አዶች መጣልናል እኮ في فصلت من اشد منا قوه سبحان الله أولم يروا أن الله الذي خلقهم هو أشد منهم قوة ما نامتتواچو بما لا يقوى لن يلالو يا شباب لا حول ولا قوة إلا بالله ስለዚህ እንግዲህ ድርቅ አጋጥሟቸው ነበር ይባላል ያ ድርቁ እንግዲህ አመቱ ስንት እንደሆነ ይለያያሉ 7 ሲኒን የሚሉ አሉ የዩሱፍን ቂሷ ዘሃምተው 3 ሲኒን ነው የሚሉ አሉ المهم نال من قوتهم شيئا ድርቅ እኮ ሙሲባ ስለዚህ ዝናብን ብዙ አርጎ አላህ ይልክላችኋል መሬት ታበቅላለች በአላህ ኒዓማ ውስጥ ትሆናላችሁ ይሄ ቀነሰውን ቁዋችሁንም ወዳለው ቁዋ ይጨምርላችኋል አሏቸው ولا تتولوا مجرمين اي كافرين ካዳኖች ስትሆኑ ጀርባ ሰጣችሁ አትዙሩ አታፈንግጡ መልሳቸውን ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala يحكي لنا قالوا عدالوا يا هود أنت هود هوي ما جئتنا ببينة ማስረጃ ይዘህልን አልመጣህም حجة بينة حجة وبرهان وسلطان وهداتشو ياوقكون وما نحن نعم يدلن بتاركي آلهتنا بتاركي عبادة آلهت أملاكتوچاچنن ማምለክን እምንተው አይደለንም عن قولك لان تبابال بلن عن እንግዲህ لقولك أو من أجل قولك عنك أصل معانيها ምንድነው ነው ምንለው تجاوز ነው لكن لتعليلم تمثال እዚህ አያ ላይ ማዕናዋ ሰበብያ ተዕሊልያ ናት እንግዲህ ማስረጃ ያላመጣህበት ሙጀረድ القول በእነሱ አባባል ማለት ነው ማለሽ አንተ ስላልክ ብቻ እኒህን አሊሃት አስናም አውሳኖቻችንን ማምለክን አንተውም وما نحن لك بمؤمنين እኛ ላንተ ሙሰዲቆች አማኞች አይደለንም ማለት ታትልፋኮ ነው አሸባ تأييس منهم لنبيهم هود عليه السلام طيب إن نقول دوم نعلم مالو أهونم إنا في آيتنا بقرينة إلا اعتراك نكتوها الانجي نلم اعتراك نكتوها النبلو مفسرولن أصابكنا بعد آلهاتنا كنيا أمالاكتوش كفيلو بسوء بمدفو نكتوها الانجي نلم እንግዲህ ተፍሲር ቀታዳ ወገይት ተብሎ የሚሉት سبب آلهتنا وعبتها فأجنتك ነዛን እንግዲህ አትገዙ ይያላል ምንም አይሰሙም አይለሙም አይጠቅሙም አይጎዱም ይያልክ አነውረህ ሰድባቸው ምን አረጉሃሉ አሳብደውህ ነው ቢሰው እኮ ነው የሚሉት በመጥፎ ነክተዋል እንጂ አንልም አሁን የሚሉት ያሸበው ተሰውፍ እንደዛ ይላል ካላህ ሌላ አታምልክ ሼኽህን ሌላም ነገር ቀብር ስትባል ወልዮቹ ተጣልተው ምን አረጉ ይላሉ والله ይላሉ ታሪክ ይዒዱ ነፍሰው ይላሉ ታሪክ ይዒዱሁ الله سبحانه وتعالى لا يعيد نفسه عموما ያው አባባል ዱቄት ያረጋሉ መና ያስቀረዋል እንደዛ ነው አብዛኛው ሙጅተማዕ የሚያምነው በዚህ ሩቡብያ ላይ ተደخላላቸው ነው የሚሉ አዳ ይሄ የሆነ ያሸባብ ሰው ተውሂድ ላይ እየተጫወተ ስለ ተውሂድ ስንናገር ማዛ ይሪዱና ምን አጂብ እኮ ነው የይሁድ ሰዎች የዓድ እንቆሉ አንልም ኢላ ተራከ ነካህ እንጂ بعض آلهتنا እኛ ከማናመለካቸው አማላክቶች ከፊሎቹ ቢሱኢን በመጥፎ ነክተውህ ነው አቅል አሳትተውህ ነው እንደዚህ የምትቀላምደው እንጂ አንልም ይሄ እንግዲህ አላህ ሂካያ ባያረገው ማረግኩም ሂካያ ይከብዳል በጣም ይሄንን እንጂ አንልም የቂናቸው ደግሞ የሳቸው ብዙ ጊዜ እንዳልነው قال هدالو
እኒ ኡሽሂዱላህ እኔ አላህን አስመሰክራለሁ ወሽሃዱ እናንተም መስክሩ አኒ ቢአኒ እኔ በሪኡም ሚማ ቱሽሪኩን ሚን ዱኒ ከአላህ ሌላ ከምታጋሩት የጠራሁ በመሆኔ ጌታዬን አስመሰክራለሁ እናንተም የጠራሁ እንደሆንኩ መስክሩ ፈኪዱኒ ጀሚዓን ከመመስከር አልፋችሁ ደግሞ እናንተም አማላክቶቻችሁም እንግዲህ በአገር ቤት ተፍሲር ሲፈስሩልን ኪዱኒ መላ ምቱብኝ ይላል ተተናኮሉኝ ነው ችግር ለማድረስ ወደኔ እስኪ ተተናኮሉኝ እናንተም የናንተ አሊያዎችን ባንድ ሆናችሁ ثم لا تنظرون ቀናት ትስጡኝ ይሉናል ሲፈስሩ ተንኮላችሁን ተስማሙና እኔ ላይ የምታረጉት መግደል ከሆነ ማሰር ከሆነ ማባረር ከሆነ የፈለገውን ከይት ወስኑና ጊዜ ገደብ አትስጡኝ ያንን የወሰናችሁትን ነገር እስኪ አድርሱብኝ አትችሉም እኮ ነው ተሐድ رجل واحد እንደዛ ቁዋ ያላቸው من أشد منا قوة የሚሉ ማህበረሰቦች ተሐዲ በጌታቸው ላይ ያላቸው የቂን አዝም ተወኩል ከባድ ስለሆነ ኢላውንም ሊነግሩን ነው እኔ ተወከልቱ ተደግፌ ተመክቻለሁ አለላህ በአላህ ላይ ረቢ ወረቢኩም የኔም እናንተም ተንከባካቢ አሳማሪ ፈጣሪ በሆነው ጌታ ላይ ተመክቻለሁ ማሚን ዳበቲን ማንም ተንቀሳቃሽ እንስሳ የለችም ኢላ ሁወ አኺዙን ቢናሲየቲሃ አላህ ሱብሓነሁ ወተዓላ ናሲያዋን የያዘ ቢሆን እንጂ ማለት በሱ ቀብዳ በሱ ቀህር በሱ ተሰሩፍ በታች የሆነች ብትሆን እንጂ ማንኛውም ዳባ ህይወት ኑሯት የምትንቀሳቀስ የለችም በአላህ ፍቃድ አላህ እንድትንቀሳቀስ ከፈለገ ምን ያደርጋል ያንቀሳቅሳታል እንዳትንቀሳቀስ ካልፈለገ እንደዚህ አይነት ጌታ በሱ ላይ ስለተመካው ያለሱ መሺአ ምንም የምታረጉት ነገር የላችሁም ካላችሁ እስኪያርጉት فعصمه الله سبحانه وتعالى ምንም ማድረግ አልቻሉ طيب እንግዲህ ናሲያ ቀንጧን ያዘ ቢሆን እንጂ ይላሉ አንዳንዶቹ ቀንጥ ይላሉ አንዳንዶቹ ቀንጥ ይላሉ ናሲያ ማለት المهم ይሄ ፊት ራስ ነው እዚህ ላይ ይሄ ምን ይባላል وانما خصها عربوች እንደዛ ነው የሚያረጉት ያሰባ ليست ناسيه فلان الا تحت فلان ይላሉ ሰይጣራ ያረግበታል ሲሉ كذلك ሲመራረኩም በጃሂልያ ሲዋጉ ያሸዋ ይማርካሉ እኮ ምርኮኛ በአንተ ላይ ሰይጣራ ማረጉን ሲያሳውቅ የጁዙን الناسيا ثم يرسلونك ይሄን የፊት ራስህን ይቆር ያጭድና ምን ያረጋሃል ይለቀሃል ተሱ ውስጥ ምንድነው ማለት ለማሳወቅ ነው በኋላ የሆነ ነገር ካስፈለገም ያይባሃል በዛ المهم بناصيتها جميع الامكنه سيطرا الله سبحانه وتعالى ناصيان ብቻ የጠራው ለዚህ ነው بما يفهمون ያናገራቸው ነው ይላሉ ሸይኹ ወኢማሙ المفسرين ان ربي يعني ጌታ على صراط مستقيم ቀጥ ባለ መንገድ ላይ ነው ማለት በሐቅ ላይ ነው ስራው ሁሉም ነገሩ የአላሁ Subhanahu Wa Ta'ala ሐቅ ነውና እንደዚህ ባለ ጌታ ላይ ተመክቻለሁ ምታረጉትን ማረግ ትችላላችሁ ይሄን አምሳያም እኮ አወለ الرسول እኮ ብለዋል ያሸባ አልቀራንም ዩኑስ ላይ የኑህ ምንድነው ቂሷ وكذلك يهودም እንደዚህ አንቢያዎች أفضل الخلق الناس ስለሆኑ በአላህ ላይ ያላቸው የቂን ተወኩል በጣም ከባድ ነው አጣብቂኝ ቦታዎች ላይ አላህን ብቻ ነው የሚይዙት አላህ ይጠብቃቸዋል ምንም ማድረግ አልቻሉም ሁድ ያንን ሁሉ ቂሷ ቁዋ ይዘውዓት አንድ ግለሰብ ላይ ምን ማድረግ አልቻሉም እኛ የቂን የለንም ተወኩል ስለሌለን ወልምም ስለምን الله سبحانه وتعالى يكلنا إلى أنفسهم ችግሩ እስከሱ لو فوضنا الأمر إلى الله سبحانه وتعالى وأفوض أمري إلى الله بلو من دينهم لو فوقه الله سيئاتي ما مكروا بالفعل تفويداتنا اعتماداتنا توكلاتنا بالله لا يبتش حقيقة كونه
لا يحوجنا إلى أحد سواه الله سبحانه وتعالى كسر إلى ودم عنا ما يسكجلن إيه بتشا يا شباب بكينا معجزة من المعجزات سويت معجزة ملوت انتي بقص باكال اندزي من ميوان نقر اميتاي سم بتشان وسم معجزة والله شتو كامت تعلت لنبي جيني هون يتذكرون بتعم تلك معجزانه كما نرى في الشر فإن تولوا زور بتلو بتعفنقطوا باتقبلوا طريين واو الغائبين يا شباب بحسب إحدى التاء فإن تتولوا فقد أبلغتكم ما أرسلت به إليكم إني أدرشياتشوهالله ودنانت يتلاكبة ملاكتين نقرياتشوهالله درشايم السنو ويستخلف ربي قوما غيركم يعني جيتا دقم نانتن أطفتو بنانت بوتا كنانت للا يالو سوچين يتكال ولا تضرونه شيئا اللهن منم عينت مقدات مقدل አታጎሉትም እናንተን ማጥፋት እናንተ ብትጠፉ ከአላህ የሚጎዳው ነገርና የሚጎልበት ነገር የለም እንግዲህ በኢስባት الواو ነው በማዕጡፍነቱ በመርፉዕ ላይ ስለሆነ ويستخلف مرفوع كون ولا تضرونه مرفوع ذا توبه لا يسلفنا لين የሚመስል አያ ዛ ላይ በመጅዙም ላይ ስለተዓጠፈ يتضر واو ምንድነው ያልነው إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ولا تضره شيئا زال እንግዲህ በኢን ጀዋብ ላይ ስለሚተዓጠፍ ኑን የማይኖረው መጅዙም ስለሆነ ነው ብለናል المعطوف على المجزوم مجزوم الزلاي مرفوع ስለሆነ ኑኑ ያልተጣለው ለዛ ነው ጃዚምም ናሲብም ስላላል إن ربي ينجت على كل شيء حفيظ كل النجر طباقي تقطاطاري ጌታ ነው በማለት ሁድ ለዓድ አሰሙ ولما جاء امرنا የኛ ውሳኔያችን የመጣ ጊዜ بالعذاب ማለት ነው ያችን እንግዲህ الريح العقيم የላክን ጊዜ نجينا هودا ነፃ አወጣነው والذين آمنوا معه እሱ ጋር አብረው ያመኑትንም አማኞች ነፃ አወጣናቸው በሁደም በሚለው ላይ ነው የሚታጠፈው الذين منصوب برحمة منا ከኛ በሆነ ትሩፋት እዝነት ونجيناهم من عذاب غليظ ከባድ ከሆነ ቅጣትም ነፃ አወጣናቸው ማለት እናወጣቸዋለን ነው لتحقق وقوعه يا يوم القيامة እዚህ ከሪህ العقيم እንዳወጣናቸው ሁሉ እዛ ደግሞ يوم القيامة ከባድ ከሆነውም ቅጣት ምን እናረጋቸዋለን ይላል ነፃ አውጥተናቸዋል ማለት እናወጣቸዋለን እንግዲህ ተእሲስ ከተውኪድ ምንድነው ነው የሚባለው አሸባብ አውላው እሱ ነው አንዳንዶቹ نجينا هودا والذين آمنوا معه برحمة منا ونجيناهم من عذاب غليظ يا وراسنا توكيدا ነው የሚሉም ቢኖሩ ምን መሆኑ ነው አውላው ነው የምንለው ተእሲስ መሆን ስለሆነ በማዲ عبارة يتدرجوا لتحقق وقوعه طيب وتلك ياتي عاد ናቸው جحدوا يكادوا يهونوا بآيات ربهم بجيتاቸው ተአምሮችና አንቀጾች وعصوا رسله መላእክተኞቹንም ያመጹ የወነጀሉ واتبعوا يتكتلوا أمر كل جبار عنيد دي أمر كل جبار جبار كورو مالتنا ويجمو قد باي بلوم يفسرالو يمتكبرون هلو تزاز يتكتلوا عنيد وانجلنيا يهنا أمسنيا يهنا عنيد مائلين عن الحق إلى الباطل كحق ودباطل يمزنبلن هلو تزاز يتكتلوا يا الله أمر يرسلوچن يا الله رسلوچ يامصو النسو ናቸው እንግዲህ ማነው ارسل اليهم هود وعصوا من الى الله سبحانه وتعالى رسله رسلك የማን ጀምዕ ነው የረሱል ጀምዕ ነው እና እንግዲህ
له معنيان የሚሉም ቢኖሩ አብዛኛው ሙፈሲሮች ያሉት ተክዚብ ረሱልን واحد ከተክዚብ الرسل كله في الاصل ምንድናቸው አንቢያዎች ብለናል ያ ሸባብ አስሉ دعوة الرسل واحد አንድ ነው ወደ ተውሂድ ነው የሚጣሩ ሁዲን በሁድ መክፈር ሁዲን አለ መቀበል ማንኛውንም ረሱል እንደ መካር ነው ለዛ ነው وعصوا رسله አንዳንዶቹ እንግዲህ ጅንስ ተሽቶበት ነው ዘይዱን يركبul خيل ይባላል ጅንስ الخيل ማለት ተፈልጎ خيل እኮ እንግዲህ አሸባብ የሚሉት ለፍዙ ምንድነው ጀምዕ ነው من لفظه من የለውም مفرد የለውም من معناه فرسال እና ዘይዱን يركبul خيل ቢባል ጅንስ الخيل ነው አሁንም رسوله جمع مضاف ነው ያው ጀምዕም ቢሆን ምን ተሽቶበት ነው የሚለዋል ጂንስ ተሽቶበት ነው ጂንስ الرسول ያው ሁዲን አስተባብለዋል ማለት ነው የሚለዋል لكن اكثر المفسرين በምን ላይ ናቸው ብለናል በመጀመሪያ ባል ነው دعوة الرسل የሁላቸውም ሐዲስ እኮ ቀርተናል ለሸባብ الانبياء ابناء لعلات ابوهم واحد وامهاتهم شتى ديناቸው ሁሉም ወደ ተውሂድ ነው የሚጣሩት አንድ ናቸው ወደ ፍሩዕ ከሄር لكل جعلنا منكم شرعة ومنهاج ይሄን ነው የሚለው ሰዒድም ተፍሲሩ አለን ተፍሲሩ ላይ ሼኹ المفسرين وامامهم ይሄን ይላሉ አንዳንድ ሙፈሲሮች ቅድም ያልነውንም ይላሉ من حيث اللغة النظام يسيدان لكن وعصوا رسله ማለት አንድን ረሱል ማስተባበል ሁሉንም ማስተባበል ስለሆነ واتبعوا تكتلوا الى الله سبحانه وتعالى الله تكتلاته في هذه الدنيا بذت دنيا لعنة رجماتن تكتلوا እንግዲህ ርግማን ማንንም ጅል በማንኛውም ወቅት የሚያነሳቸው እነሱን በመርገም ነው እንደዛ እኮ ነው ያሸበው ይሁድ ሰዎች አዶች በኸይር የሚያነሳ የለም ويوم القيامة የቂያማ ቀንም كذلك اتبعوا لعنة ዛም የሚጠብቃቸው ያው ለዕና ነው አላ ተንዊሃን بكفرهم አዳተ ተንቢህና ተዋጅ ብለው የሚፈስሩ አሉ انتبهوا واستمعوا لما يقال ان عادا كفروا ربهم عادوች ጌታቸውን አስተባበሉ ካዱ አላ አሁንም አዋጅ بعدን ከረህማ መራቅ ይስበትላቸው لعاد ለዓዶች ቀውም ይሁድ ሰዎች ይሆን እንግዲህ ሁድን ተቆጥራላችሁ ስንት ተዘከሩ አሁን ቀራ ነው ጀምሮ ኢላዲን ካለው ጀምሮ እስካሁን እስሙ ሁድ ስንት ጊዜ ተዘከረ ያሸባ አራት ነው ቢሆነው ይጨምራል عموما አንዳንድ መስአሎች ግር መንገድ ያነሳሉ ያሸባ አንዳንድ ሰዎች ቁርአን ላይ የሆነ ነገር እንከታተላለን ይያሉ የሚጽፉ ሰዎች አሉ መጻፋቸው ጥሩ ነው ፋይዳ አለ ግን ሲጽፉ ተሕቂቅ መጻፍ አለባቸው በተሕቂቅ መጻፍ ላለ በኮምፒውተር ይገቡና ይሄን ሁድ የሚለውን ስም እንግዲህ ለምሳሌ ይጽፍና የሚያመጣልህ ነገር ይኖራል ስንት ጊዜ ያመጣልህ ይችላል አራት ጊዜ ሊያመጣልህ ይችላል የሰጠው ሰው ያንን ሊሆን ይችላል ይሄ ኮምፒውተር ምናምን የሚባለው እኮ ያሸባ ምንድነው የሰጠውን ነው የሚቀበለው አልፉ መስአላ ወመስአላ ብሎ ጽፎ ሰውየው የሁድ ስም ቁርአን ላይ አራት ጊዜ ብቻ ነው የተጻፈው ይላል ቁርአን ኪታቡ ነበር ኩና ነተሰፈው لكن فيه اخطاء كثيره እና የአራት ጊዜ የተዘከሩ ስማቸው من الانبياء ብሎ ማንን ያመጣል ይያልኩ ነው ሁዲን ያመጣል እዚህ ስራ ላይ ብቻ እንኳን አምስት ጊዜ ተዘክረዋል እሳቸው ያሰባ አሁን የቀራነው ላይ አራት ያልፋል ወደፊት ይመጣሉ ሌላ ነብይ ቂሷ ላይ የሁድ ስም ምን ይሆናል ይተቀስ ይመጣል صريحا ተቀሳ صريحا ይመጣል እዚህ ስራ ላይ ብቻ ስንት አገኘ አምስት ጊዜ ተዘክሯል በሱረቲሁ እስሙሁ ሌላ አራፍ ላይ አልፏል ሹዓራ ላይ ይመጣል ስነን ዛይድ 5 ስንት ይሆናል ከሰባት በላይ አለ ሚል ካለም እንቀበላለን ላኪን ያገኘነው እሱን ስለዚህ ያልፉ መስአላ ወመስአላ ሌሎች ብዙ መሳኢሎች ተንቢህ ተደርጓል ሙራጃዓ ያስፈልጋል ወንዋስል وإلى ثمود ودا ثمود ودا تبال قبيلة لكن إلى الله سبحانه وتعالى أخاهم صالح تبالون وندماتشون لاك قال صالح منالو يا قومي سوتشهوي
አረዶቼ ሆይ አዕቡዱላህ አላህን በብቸኝነት አምልኩ ወሒዱላህ ማለኩም ምን ኢላሂን ገይሩህ ከሱ ሌላ ምንም ተመላኪ ማዕሉህ የላችሁም ጌታና ወአንሸአኩም ምን አልአርድ ከመሬት ያስገኛችሁ የፈጠራችሁ እሱ ነው እንግዲህ بخلق اصلكم وابيكم آدم ከአፈር ነው የተፈጠሩት እሳቸው አስላችሁ ከዛ ስለተፈጠረ አንሸአኩም ምን الارض ማለት اوجدكم من الارض خلقكم من الارض አፈርኩም እንድትከየት ነው ያጀበው ከመሬት ነው አስላችሁ ስለተፈጠረ ወይም ደግሞ ሰበቡ መዒሸቲኩም ወሐያቲኩም ከመሬት ስለሆነ ለሁሉም ነው واستعمركم فيها መሬት ላይ ያኖራችሁ የሆነ ጌታ استعمر ማለት እንግዲህ استخلفكم ብለው የሚፈስሩ አሉ ምትክ ያደረጋችሁ ከናንተ በፊት ያሉትን አጥፍቶ እናንተ አዕራፍ ላይ እንዳሳለፉ استعمركم ማለት جعلكم معمرين فيها መሬት ላይ እንግዲህ ዑምራችሁ እስካለ ያኖራችሁን ጌታ እሱን በብቸኝነት ተገዙ فاستغفروه قدم እንዳልነው ነው አላህን استغفار አርጉ ወባላህ እመኑ ሽርካችሁን ጣሉ ثم توبوا إليه ከዛ በኋላ ወደ አላህ ተመለሱ من ذنوبكم ومعاصيكم وسيئاتكم إن ربي እኔ ጌታ قريب مجيب ቅርብና ዱዓ መርሐባ ባይ ስለሆነ ይሰማችኋል ዱዓችሁን መርሐባ ይላችኋልና በሱ አምናችሁ ከወንጀሎቻችሁ ጽድት ብላችሁ ተወብታችሁ አላህን በብቸኝነት አምልኩ ብለው ጥሪ ያቀረቡ قالوا ثمودዎች ምን አሉ ያ ሷሊሁ አንተ ሷሊህ ሆይ قد كنت فينا مرجوا እኛ ውስጥ በጣም ተስፋ የሚጣልብህ የምትከጀል ሰውዬ ነበርክ ሰይዳችን ትሆናለህ ተብሎ መሪያችን قبل هذا አሁን ያልከውን ከማለትህ በፊት እንግዲህ ሸሃዳ ነው አሸባ ከፈضሉ ሁሉ ፈضሉ ይላሉ አረቦች ማአቀረት ቢል ዒዳ ነው እኮ ይሄንን አሁን ያልከንን ሳትለን በስተፊት ተስፋ የምትደረግ ደረጃ ያለ ሰው ነህ ተብሎ ምን ይደረግ ነበር ተስፋ እንጥልብህ ነበር አሁን እንግዲህ አህዋአቸውን ሲخلፋቸው ምን ሊያረጉት ነው ቂል ሊያረጉ እኮ እንደዛ ነው ወልአን ሀከል ሰዎች እኮ ይሉሃል ብለን ያምናሉ ይናገራሉ እንደምታቅ እንደምትበልጣቸው ዲን እንደተረዳህ ያምናሉ ግን ያሉበትን ከነካ ምን ያረጉሃል ኡምይ ያረጉሃል በሌላ ይጠረጥሩሃል ስለዚህ መርጁው ነበርክ قبل هذا ካሁን ከዚህ ከምትለው ያመጣኸውን እንግዲህ ከማለትህ በስተፊት አተንሃና ብለህ ትከለክለናለህ ሆይ አንዕቡደ ከማምለክ ማ ያዕቡዱ አባኡና አባት አያቶቻችን የሚያመልኳቸውን አውሳን አስናሞች እነሱን ከመገዛት ከማምለክ ትከለክለናለህ ሆይ ወኢነና እኛሉ ለፊ ሸኪን በጥርጣሬ ውስጥ ነን مما تدعونا إليه ودسو ከምትጠራን ነገር በጣም እየተጠራጠርን ነው ሙሪቢን ይሄ ሸካችን ደግሞ ሌላን ሰው ሸክ ውስጥ እሚጥል ጥርጣሬ ውስጥ ነን ብለው መልስ ሰጡ አስተባበሉን قال يا قوم አሉ صالح عليه السلام ሰዎች አረዳዋቸው አራይቱም ነገሩኝ እስኪ إن كنت على بينة من ربي ከጌታዬ በሆነ ማስረጃ ላይ በሆን وآتاني بساتج منه كس رحمة فضلا إذنة رسالة إسلام نا እንደዚህ ቢሰጠኝ እናንተ ዳዕዋ የምታረጉልኝ እንቀበልና እናንተ ጋር ሆናለሁ ወይ አልሆነ فمن ينصرني የሚያግዘኝ አካል ማን ነው من الله كالله إن عصيته الله ወንጂዬ አላህን በወነጅ አላህ በመወንጀሌ ሰበብ እናንተን ሙዋፈቅ አድርጌ በሚያመጣው ቅጣት የሚያግዘኝ የሚረዳኝ ማን ነው فما تزيدونني غير تخسير ከኪሳራ ውጭ ከጉዳት ውጭ የምትጨምሩኝ ነገር የላችሁም እናንተ ብለው ሷሊህ ለሰሙድ ይህን ተናገሩ ويا قومي እንግዲህ አያ ጠየቋቸው እናንተ ረዶቼ ሆይ هذه ይቺ ناقة الله لكم لكم آية لنانت تأمر ستون يا الله قملنات يدي المضاف إلى الله سبحانه وتعالى ودس انت كفلال بلنا
ወደ 3 የሚከፍሉት አለ ወደ 2 ብቻም የሚከፍሉት አለ እንግዲህ ናቃ ያ ሸባብ ትሄዳለች ትመጣለች ትበላለች ትጠጣለች ሞታለች ተገላ ማለት ነው عين قائمة بنفسها وأضيفت إلى الله ليست جزءا من الله سبحانه وتعالى وإنما إضافتها للتشريف نا خلالكم دقمو ትንሽ ለየት ያለ መልክ ስላለው ተሽሪፉ የመጣው ከዛ ነው ይቺ አላህ ግመልናት ለናንተ እኔ ረሱል ለመሆኔ በሐቅ ላይ ለመሆኔ እናንተን ምጣራው ወደ ሐቅ ለመሆኑ ተአምር ስትሆን የአላህ ግመልናት فذروها اتركوها دعوها تاوات تأكل في أرض الله بالله مريت بالله ሀገር ትብላ ማለት እናንተ እሷን ቀለብ ወጪ አትጠየቁም ሪዝቁሃ አላ ረቢሃ ነው ትብላታዋ ولا تمسوها بسوء በመጥፎ እንዳትነኳት بالعقر والقتل فيأخذكم عذاب قريب ቅርብ የሆነ ቅጣት ይይዛችኋልና ከነካችኋት እኮ ነው በመጥፎ ከነካችኋት ቅርብ ቅጣት ይይዛችኋልና እንዳትነኳት እንግዲህ ብዙ ያወራሉ ብለናል في الأعراف ማልፈዋል ይመጣል فعقروها إلى الله سبحانه وتعالى ወጉና ገደሏት እንግዲህ አንድ ነው የገደላት ብለዋል ሁሉም ስለተስማሙ ሁሉም እንደሰሩ አረጋ الله سبحانه وتعالى فقال تمتعوا في داركم 3 أيام ዛገራችሁ በየቀያችሁ 3 ቀን የዱንያ እንግዲህ ያላችሁ ተመትዑ እሱ ነው ተጣቀሙ 3 ቀን ብቻ ذلك يا وعد ቀጠሮ ነው ረጋ ነው ይላሉ غير مكذوب የማይዋሽ የሆነ ቀጠሮ ነው ሐቅ የሆነ ቀጠሮ ነው ከ3 ቀን በላይ መኖር አትችሉ ብለው ሷሊህ ተናገሩ فلما جاء امرنا ውሳኔያችን የመጣ ጊዜ ይሄው እንግዲህ አዛቡ ነው بالصيحة نجينا صالحا ነፃ ወጣ ነው والذين آمنوا معه ሱጋ ብረው ያመኑትንም ነፃ ወጣ ናቸው برحمة منا ከኛ በሆነ ትሩፋትና እዝነት ومن خزي يومئذ እንግዲህ በእኛ በሐፍስ አቀራር ያ ሸባብ هذه السورة ومن خزي يومئذ እዛ ደግሞ يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببني እነዚህ ሁለቱ ቦታዎች ላይ معارج ነው ያኛው كسري بجر الميم ነው ምንቀራ مع جواز الفتح ስለዚህ ومن خزي يومئذ ከዛ ቀን እንሰት ውርደትን ነፃ ወጣናቸው إن ربك ያንተ ጌታ هو القوي العزيز ኃያል አሸናፊ እሱ ነው ቀዊ ለመሆኑ እንግዲህ ሰሙድን በصيحة ብቻ አጠፋቸው عزيز لا يغالبه أحد الله سبحانه وتعالى مغالبة የሚያደርግ የለም ሁሉም ከሱ ቁጥጥር ስር ነው واخذ الذين ظلموا እነዚያ የካዱትን ያዘ الصيحة ጩኸት ያዘቻቸው فاصبحوا هونوا في ديارهم جمع دار እንግዲህ ዳር በዲያርም ይጀማዓል كما هنا በዱርም ይጀማዓል ብለናል ቁርአን ላይ የለም ዳር በምንም ይጀማዓል ያገባ ዱር بل ادورም ይጀማዓል ፍልቅል አድውር ስለዚህ ፊዓል ይህዲያር አለ ዱርና አድውር ቁርአን ላይ ምንድነው ያለው ነው ሷል ተዘከረም لكن تجمع ايضا الدار በሶስቱም ትጀማዓለች በየቀያቸው ሆኑ ጃሲሚን የበረኩ ሆኑ ብለው የሚፈስሩ አሉ የተንከፈረሩ ሚሉም አሉ ጃሲም ኻሚዲ ሊመን ከፍረድ ማለት ያጀባ እዛው አሉበት ላይ ሩሃቸው ወጥቶ ማይንቀሳቀሱ ሆነው እዛው ላይ ተንከፈረው ባርከው ቀሩ ጃሲሚን ማለት ከአለም يخنوا فيها ዛች ኖሩባት فيها الضمير يعود الى الديار ዛ ኖሩበት ሀገር እንዳልኖሩ ሁሉ من غنيه بالمكان اذا اقام فيه አላ ዋጅነ ሰሙደ ከፈሩ ረበሁም ሰሙዶች ጌታቸውን ካዱ
ألا بعدا لثمود هي ገባቸዋል ነው ከጠፉ በኋላ እኮ ነው እየተረገሙ ያሉት ያጀባ ስለዚህ ከጠፉም በኋላ በመጥፋታቸው ብቻ አይቀርላቸውም ቡዕዱ عن رحمة الله በኋላም የሚጠብቃቸው ይሄ ስለሆነ አላህ ያርቃቸው ከአላህ ረህመት በማለት አላህ Subhanahu Wa Ta'ala يهودنا يثمودين قصة ينقرنا لقد كان في قصصهم عبرة اعتبار للنارق ونعود إلى تفسير الشيخ رحمه الله قوله تعالى وإلى عاد أخاهم هودا بزوجين دالنو ينجان قدي آياتوچون باتقالا يمثال عندان لنسخة وهي نسخة باء إلى آخر القصة هلال في قصة هود وفي قصة ثمود أيضا أي وأرسلنا إلى عاد وهم القبيلة المعروفة في الأحقاف من أرض اليمن يمثال الأحقاف تبلو يتسيمم سورة الله زالة يمثال من آل حوامي أخاهم في النسب هودا السلاك ليتمكنوا من الأخذ عنه يدي كسو كنسب كوندماتشو إلاكنو مردات مياز اندماتشاتشو والعلم بصدقه صادق مهنون من قديه ماوك اندماتشاتشو فقال لهم اعبدوا الله ما لكم من إله غيره إن أنتم إلا مفترون أي أمرهم بعبادة الله وحده ونهاهم عما هم عليه من عبادة غير الله اللهم بمتشنينة اندعملكم اندقزوا عززواتشو من عبادة غير الله ساتشو ياللباتن دقمو كذا كلكلوات وأخبرهم أنهم قد افتروا على الله الكذبة في عبادتهم لغيره وتجويزهم لذلك بمملكاتهم بمبقاتاتهم فالله لا يندكتفون أقرواتهم ووضح لهم وجوب عبادة الله يا الله عبادة قدتا مهونون سن أبرارولات وفساد عبادة ما سواه كالله ليلا يلن مملك فاسد مهونون يتبلاتش سنم قلسولات ثم ذكر عدم المانع لهم من الانقياد لهود كما التازز كالكاي اندللم أبرارولات فقال يا قوم لا أسألكم عليه أجرا أي غرامة من أموالكم إذا مالتنا كفية على ما دعوتكم إليه فتقولوا هذا يريد أن يأخذ أموالنا لتلو زندا غرامة أجر دموز ما يتيأكواتشو وإنما أدعوكم وأعلمكم مجانا أي بلا مقابل شيء نسعى مالتكم مجان من مالتنا يا جبا نسعى مالت بالنسبة قد نانتم فلقوا إلا النمر وإلا الرسالة لها أجر كذا يبلتكو كالله زند تلك أجر عند دعوة إلى الله مياسقين مهمة الرسل نو يتبالك يا شباب مجان يتبالو بالنسبة للمدعوين كنانتن ما سباسبو مواجو أنتو يالكواتشو بچالي إهنن على مالتي أني ننكياد لما أدرك لني دعوة مانع يلاتشو من أنتن بتنينت بچانونجي طيب إن أدري إلا على الذي فطرني أفلا تعقلون ما أدعوكم إليه ودسوا متأراتون نقل أتردوا مين وأنه موجب لقبوله منتفن المانع عن رده يا متأراتون نقل مقبلون يا سبتا مانع مسون كما ملس مانع منتفنا يعني لمن أتردوا ويا قوم استغفروا ربكم سيلايول لبن بل እንግዲህ ቅድም ያፈሰርነው አለ ተፍሲር ابن جرير ብለን አሁን ደግሞ የሼክ ابن السعدي استغفروا ربكم عما مضى منكم ثم توبوا إليه فيما تستقبلونه بالتوبة النصوح والإنابة إلى الله تعالى بزه فسر دي استغفار የሚባለው ነገር يا شباب ላለፈው እንጀልም ቢሆን ያለ ኢማን ምን አይሆን سلما يهون استغفروا في هذا الموضع من بلو فسروا بلنا لأنه آمينوا ይሄኛውም ካለፈው ወንጀላችሁ ተወብቱ ማለት እንግዲህ ከወንጀል ሁሉ ወንጀል እኮ ምንድነው ሽርክና ኩፍር ነው እሱን ትታችሁ እመኑ ነው ተወብቱ ማለት እንጂ በዛው በሽርክ በኩፍሩ ላይ ሆኖ ከሰሩት ወንጀል استغفار هذا لا يمكن غير ممكن እንደገና ደግሞ ወደፊት የምትሰሩትም ወንጀል ሲሰሩ ثم توبوا اليه ተውበት አድርጉ ነው ምንዳቸውን ይሄን ካረጉ ጀዛአቸውን ሲነግሯቸው ምን አሉ
فإنكم إذا فعلتم ذلك يرسل السماء عليكم مدرارا بكثرة الأمطار التي تخصب بها الأرض لكنه خصب متابق ويكثر خيرها ويزدكم قوة إلى قوتكم فإنهم كانوا من أقوى الناس سلنبرون إلى قوتكم يتبالوا ولهذا قالوا من أشد منا قوة كما سوف يأتي في فصلات فوعدهم أنهم إن آمنوا زادهم قوة إلى قوتهم ولا تتولوا عنه أي عن ربكم مجرمين أي مستكبرين عن عبادته كافرين بالأب نجري فسرالو تاج متجرئين على محارمه كالله عبادة يكراتشو ستوانو بالله محارم وجلاي دقمو يتدافراتشو الله محارم ستوانو أتافنقتو فقالوا رادين لقوله يا هود ما جئتنا ببينة إن كان قصدهم بالبينة البينة التي يقترحونها النسو تمتعلن ملو النسو حساب ما يقربوا بينا كهنا فهذه غير لازمة للحق يهود دعوة حق لمونو النسو يالو تبينا لممتاتو لازم يدلم بل اللازم أن يأتي النبي بآية تدل على صحة ما جاء به السوء نو لازم يعني ما امتتوا وإن كان قصدهم أنه لم يأتهم ببينة تشهد لما قاله بالصحة أنت لم تلو نقر صحيح لمونو متمسكر ما سرج على متهم مالت كهنا في اللاقوتاتشو فقد كذبوا في ذلك فإنه ما جاء نبي لقومه فايت تعليليهم مقتبسنا من حديث النبي صلى الله عليه وسلم إلا وبعث الله على يديه من الآيات ما يؤمن على مثله البشر نبيتنا صلى الله عليه وسلم يهم بالله ما من نبي بعث إلى قومه يتلاك يلم بزاب نبي الجلاء الله سبحانه وتعالى يلاك بوننجي سو مياسام من ميامن بتن بينانا معجزة ولو لم يكن له آية إلا دعوته إياهم لإخلاص الدين لله وحده لا شريك له يبتشام كان بيون والأمر بكل عمل صالح وخلق جميل والنهي عن كل خلق ذميم من الشرك بالله والفواحش والظلم وأنواع المنكرات مع ما هو مشتمل عليه هود عليه السلام من الصفات التي لا تكون إلا لخيار الخلق وأصدقهم لكفى بها آيات وأدلة على صدقه آيات من غيره تمييز يوننا ومنصوبنا وجمع المؤنث السالم فلون أدلة جمع الكسران إن الصواب بتمييز النتيجة يهم كان بايهون يبتشام كان إنجيل إلى باينور على صدقه يبقى نبر بل أهل العقول وأولو الألباب يرون أن هذه الآية ذكرنا آية أكبر من مجرد الخوارق التي يراها بعض الناس هي المعجزات فقط بدي خوارق العادان بتشا نو بعض الناس كمعجزة رقميات نوم كذا يا عندي تايتكم من هنا يا شباب خارقوا عندي تاينا يلم يهجين يهون يعني يساتشوا يدت እስከ ፍጻሜያቸው ድረስ የሚቀጥል ስለሆነ أعظم أرجوها يتال أهل العقول وأولو الألباب ومن آياته وبيناته الدالة على صدقه يجري من آيات هود وكذلك بيناته من بينات هود عليه السلام الدالة على صدقه أنه شخص واحد يجري عندي سونوه هود يا شباب ليس له أنصار ولا أعوان وهو يصرخ في قومه كوينا قرالونه ويناديهم ويعجزهم يعجزهم موسى يطرواچዋል እንደውም ያስኗቸዋል ምንም ማድረግ አላህ ያልሻብኝ ነገር ማድረግ አትችሉም አጀዛዎች ናችሁ ዱዓፋዎች ናችሁ ይሏቸዋል ويقول لهم إني توكلت على الله ربي وربكم إني أشهد الله واشهدوا أني بريء مما تشركون من دونه فكيدوني جميعا ثم لا تنظرون وهم الأعداء الذين لهم السطوة والغلبة فذا ساعات انجدي يبلاينت አሸናፊነት ያላቸው እሳቸው ነበሩ ويريدون إطفاء ما معه من النور إطفاء ما معه من النور بأي طريق كان بمن يوم منقل وهو غير مكترث منهم
دنتا يلاچو ولا مبال بهم ويايلو وهم عاجزون لا يقدرون أن ينالوه بشيء من السوء هيك كذي يبلت معجزة وإن دقموا آية من يفلقها إن في ذلك لآيات لقوم يعقلون فهون እንግዲህ አያት እኮ ለማንም አይደለም ያሸበ የሚጠቀመው ማን ነው አቅል ያለው ስለሆነ ቢኖራቸው ኑሮ እንደዛ ማን አሸዱ ምና ቁዋ ያሉ አንድ ግለሰብ እናንተ ማማላክቶቻችሁም ተባብራችሁ እስኪ የሆነ ነገር አድርሱብኝ አላህ ያልሻ ነገር አታመጡም ሲሏቸው ይሄ መሳናቸው አንድ ሰው ተሐዲ ማድረጉ ከዚህ የበለጠ على صدق ما يقوله هود عليه السلام من የበለጠ ማስረጃ ያስፈልጋል لكن آية ميهونو بينات ميهونو لقوم يعقلون وهم لا يعقلون وقولهم وما نحن بتارك آلهتنا عن قولك أي لا نترك عبادة آلهتنا لمجرد قولك الذي ما أقمت عليه بينة بزعمه وما نحن لك بمؤمنين وهذا تأييس منهم لنبيهم هود عليه السلام في إيمانه تصفى يذكر عنده التلفا أنا من اللهم نقرنها وأنهم لا يزالون في كفرهم يعمهون سو كفراتهم يوللوا كما عندما يوجدوا ينقلوا إن نقول فيك إلا اعتراك بعض آلهتنا بسوء أي أصابتك بخبال وجنون خبال فصارنا بلن فسرا فصرت تهذي بما لا يعقل والعياذ بالله دي نبيين هذا ندزيه الآن هذه مالتك وهم هذيان قول السكران ما يردت ما ناوقوا ما يقبان نقر زملت لا حول ولا قوة إلا بالله فسبحان من طبع على قلوب الظالمين كيف جعلوا أصدق الخلق الذي جاء بأحق الحق بهذه المرتبة التي يستحي العاقل من حكاياتها عنهم لولا أن الله حكاها عنه حكي الكفر قديم ما يهون بلنا لا شباب ليس كافر الله ስለነሱ ሒካያ ባያረግ ኑሮ ይሄንን ከነሱ እንኳን እንደዛ ሐሉ ብሎ ሒካያ ከማድረግ ዓቂል ያፍር ይተነቀቅ ይጠራ ነበር لكن الله سبحانه وتعالى ሒካያ ስላረገ ለዛ ነው ምን ولهذا بين هود عليه الصلاة والسلام أنه واثق غاية الوثوق أنه لا يصيبه منهم ولا من آلهتهم أذى منهم قدات عندما يغنياچو እንግዲህ እንደተማመኑ ተናገር فقال اني اشهد الله واشهدوا اني بريء مما تشركون من دونه فكيدوني جميعا اي يطلبوا لي الضرر كلكم بكل طريق تتمكنون بها مني አንኛው መንገድ ሳትተው በሚመቻችሁ መንገድ ባጠቃላይ ዱር ጉዳት ለማድረስ ተሰባስባችሁ ሁላችሁም ተተናቆሉ መላምቱልን ቅድም እንዳል ثم لا تنذرون أي لا تمهلوني إني توكلت على الله أي اعتمدت في أمر كله على الله ربي وربكم أي هو خالق الجميع ومدبرنا وإياكم طيب المهم هنا ملون قري ولت محل سلاله وإياكم بأننا وتعطفون مدبرناكم مضاف إليهم نو يا مدبرم دقمو من دنو وده مفعول تتقط رسلهنا ينبمايت وهو الذي ربانا ما من دابة إلا هو آخذ بناصيتها فلا تتحركوا ولا تسكنوا إلا بإذنه أي تلك الداب فلو اجتمعتم جميعا على الإيقاع به بني انقدي مصيبة عدقاء لما تقال بتسباسبوا أنتم متقزواتشوم والله لم يسلطكم عليه الله يسلطاتشو سيوان لم تقدروا على ذلك فإن سلطكم فلحكمة الله كسلطاتشو ደግሞ በኔ ላይ ለሕክማ ስለሚያውቀው ሕክማና أرادها فلحكمة أرادها ليلا في باء الحكمة من الليلة ليس واضحة إن ربي على صراط مستقيم أي على عدل وقسط وحكمة وحمد في قضائه وقدره وفي شرعه وأمره وفي جزائه وثوابه وعقابه لا تخرج أفعاله عن الصراط المستقيم التي يحمد ويثنى عليه بها كذب يا الله سبحانه وتعالى أي وتعالى فإن تولوا عما دعوتكم إليه فقد أبلغتكم ما أرسلت به إليكم فلم يبق علي تبيعة من شأنكم كنانت قاطع قداي
متأيقبت من ملبت نقر يلم يقر يلم ويستخلف ربي قوما غيركم يقومون بعبادته ولا يشركون به شيئا ولا تضرونه شيئا فإن ضرركم إنما يعود إليكم نسخة عليكم من دالم الناقل فالله لا تضره معصية العاصين ولا تنفعه طاعة الطائعين المطيعين من دالم ذكر له نسخة إذا الله سبحانه وتعالى حديث القرسي متناقرا إنكم لن تبلغوا ضري فتضرون لذلك العلماء يفرقون بين الضر وبين الأذى هذا እንግዲህ እንደሚደረግ ተናግሯል الله سبحانه وتعالى حديثም ላይ ሰብቷል ضر ግን لا يضر الله سبحانه وتعالى እኔን ضر ማድረግ አትችሉም አትደርሱም እምትጎዱት انما هي اعمالكم الى اخر الحديث الطويل ለራሳችሁ ነው ጉዳት ነፍዑም ለራሳችሁ ጉዳትም ለራሳችሁ من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها إن ربي على كل شيء حفيظ ولما جاء أمرنا أي عذابنا أمر انقدي معنى المراد أنه قطعتها يمتاق زي والثانيات مالت قطعتها بإرسال الريح العقيم التي ما تذر من شيء أتت عليه إلا جعلته كالرميم كما يأتي في الذاريات نجينا هودا والذين آمنوا معه برحمة منا ونجيناهم من عذاب غليظ أي عظيم غليظ سفسروا شديد أحله الله بعاد فأصبحوا لا يرى إلا مساكنهم هذه أيضا تأتي في الأحقاء يجي بس هاتشوف تفسير ولتنم بان لارقو عند توكيد يارقونه غليظ ملونكو من عالو عظيم بلو كلهم من الدنيا لا يقات ماتشو قدم يالنو تفسير علق على بقالو لا على ذكر إنه علم وتلك عاد الذين أوقع الله بهم ما أوقع بظلم منهم لأنهم جحدوا بآيات ربهم ولهذا قالوا لهود ما جئتنا ببينة فتبين بهذا أنهم متيقنون لدعوته الله انقري كادوا ملو بتليه جحد مبالوكم من الشرط البلنا لجو مع العلم مهونو سلم الشرط أوقعوا يكن بلوال دعوة حق مهونو وإنما عاندوا وجحدوا وعصوا رسله لأن من عصى رسولا فقد عصى جميع المرسلين لأن دعوتهم واحدة واتبعوا أمر كل جبار أي متسلط على عباد الله بالجبروت جبار بزف الصوت بالله باروت لا يتسلط بكراتنا نسم بمنبر عنيد أي معاند لآيات الله يا الله آية ميامس نقول ما إلى عن الحكم لو فسروال وتفسير ابن جرير التاي فعصوا كل ناصح ومشفق عليه مكار للنسم يازنن باتق على أمصنا واتبعوا كل غاش لهم يريد إهلاكهم هم تمام كل الزان لا نيأس من المجتمع قديه يأس لا يدب إلينا لكن ناصحون إنا غاشون عامل أيلي وده شركيات لم يتعروا يا شباب مالون هلون ያመቻቻል ሽርክን በገንዘቡ ይገዛል ተውሂድ ያዝ የሚሉት እንደግሞ የሚለውን አካል ያለህበት እንደዚህ ነው የሚለውን ስም ያወጣ አርአያው እነማን ናቸው ይያልን ነው እነዚህ ናቸው ኩለ ናሲሂን ሙሽፊቂን እሱን እምቢ ብለው አምፀው ወተበዑ ኩለ ጋሽ ለሁም يريد إهلاكهم እንደዚህ ስለሆነ ላጀረማ አህለከሁም الله حق ናሲህ ሙሽፊቅን ተተው ጋሽን جبار عنيدين ስለተከተሉ አላህ እነሱን ማጥፋቱ ሐቅ ነው የሚገባቸው ይሄ ስለሆነ ነው ስለዚህ አላህ እንዳያጠፋ ቆም ብለን ማስተንተን ይኖርብናል وأتبعوا في هذه الدنيا لعنة فكل وقت وحيد إلا ولأنبائهم القبيحة وأخبارهم الشنيعة ذكر يذكرون به وذم يلحقهم يلمالوا ማንኛውም ሰዓት ማንኛውም ትውልድ ጊዜ ይሄ መጥፎ ወሬያቸው ይወሳል በመጥፎነት አስቀያሚ አخبارዎቻቸው ይወሳሉ ዘምም እንግዲህ يلحقوا ማለት ይደርሳቸዋል ከነሱ በኋላ ከወጡ ትውልዶች በየጊዜው ويوم القيامة لهم أيضا لعنة ألا إن عادا كفروا ربهم أي جحدوا من خلقهم ورزقهم ورباهم ألا بعدا لعاد قوم هود أي أبعدهم الله عن كل خير
وقربهم من كل شر. طيب تم الزمن بسمانه من التقم الله يرجل. نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك وأنعم على نبينا محمد آله وصحبه أجمعين.